جنهن جو ماڻ ڪوئي ناهي نه هي گرو نماڻن جو ماڻ آ. جنهن جي تاڻ ڪوئي ناهي هي نتاڻن جي تاڻ آ. جنهن جي اوٽ ڪوئي ناهي نه هي ستگرو نيني اوٽن جي اوٽ آ. جهڙي مهل ڀائي هيمي چيو، داتا، مان وٽ وڌيڪ ڪوئي محل يا ماڙيون نه ٺهيل آهن. مان وٽ ڪکن جي ڪلي ٺهيل آ، هلو ڪرپا ڪيو اتي هلي ڪري اڄ رات گذاريو. جهڙي مهل گهر آيا، وٺي آيو ستگر کي، هاڻي هٿ جوڙي ڪري چئي ٿو، پاتشاهه! گرو گهر اچڻ وارو هجي نه، سک الائي ڪهڙا ڪهڙا خواب سجائيندو آ ته منهنجو گرو ايندو مان هيئن ڪندم، منهنجو گرو ايندو مان هي ڪندم، منهنجو گرو ايندو مان هيئن سيوا ڪندم، مان هي ڀيٽ ڪندم. پر داتا مان وٽ ڪجهه به نه ٿي، هڪڙي يا چارپائي پئي آ، اها به ڀڳل آ. هٿ جوڙي ڪري وينتي ڪيان ٿو داتا تون ته تخت تي ويهڻ وارو آن، توکي ته الائي ڪهڙا ڪهڙا ماڻهو هيرا موتي ڀيٽ ڪندا آهن، تنهنجي اڳئون ته محلن وارا اچي ڪري سجدا ڪندا آهن، داتا مان وٽ ڪجهه نه ٿي، اها ڀڳل چارپائي آ، ڪرپا ڪر ان تي آرام ڪر. ستگر مٿي تي هٿ رکي ڪري چين ٿا، ڀائي هيما، جيڪي شرڌا، جيڪي پريت تنهنجي اندر ۾ آ نه، يقين ڪر اڄ تائين محلن وارا به نه کٽي ويا جيڪو اڄ تون کٽي ويو. ڇو جو گوبند ڀاء ڀڳت دا بکا، گرو ڪو ڀيٽا جو بکيو ناهي، گرو تنهنجي پريت جو بکيو آ، تون من ۾ شرڌا ڪيتري کڻي آيو آهين، تنهنجي من ۾ گرو لاء پيار ڪهڙو آ. اتي ستگر جهڙي مهل آرام ڪرڻ لاء ليٽيا، اڌ رات گذري، سڀ سمهيا پيا، ڀائي هيمو اڌ رات جو اٿي ڪري ستگر جا چرن دٻائڻ لڳو، اکين مون ڳوڙها ٽمندا وڃنس پيا. پاڻي ڪريو چرنن تي، جهڙي مهل ستگر کي جاڳ ٿي، هٿ جوڙي ڪري چين ٿا، ڀائي هيما! ڇا ٿو ڪرين، اڌ رات جو اٿي ڪري ڇو پير دٻائڻ ويهي رهيو آن، سڀ سک. هٿ جوڙي ڪري چئي ٿو، داتا! جنهن مهل غريبي اچي پئي نه، پنهنجي گهر وارن به ڌڪا ڏئي ڪڍي ڇڏيو. سڀئي ساٿ ڇڏي هليا ويا. ڪوئي گڏ ويهڻ پسند نه ڪندو هيو، ڪوئي پنهنجي سڃاڻ ڪرائڻ پسند نه ڪندو هيو. اڄ جهڙي مهل تون گهر اچي ڪري مان غريب کي نوازي ڇڏيو آ نه بادشاهه، اڄ من روئي ٿو. جنهن هيمي کي ڌڪاري ڪري گهر وارن به ڪڍي ڇڏيو، انهي هيمي کي گرو ارجن ديو مهاراج اچي منهنجي گهر ۾ رهي. بادشاهه، مان غريب آن، مان ايڏي سيوا نٿو ڪري سگهان، مان کي معاف ڪجانء. اتي ستگر چوندا، ڀائي هيما، توکي ڪنهن چيو آ تون غريب آن؟ بادشاهه، مان غريب آن، مان وٽ نه کائڻ لاء ڪجهه آ، نه پائڻ لاء ڪجهه آ، نه ڪنهن کي ويهارڻ لاء ڪجهه آ، داتا، مان وٽ ڪجهه به ناهي، مان غريب آن. ستگر چوندا، ڀائي هيما، او دنيا به ڪوڙي آ، تون به ڪوڙو آن. بادشاهه، ڪوڙو ڪيئن آ؟ منهنجي حالت توهان جي سامهون آ، ڏسو ڪکن جي ڪلي ٺهيل آ، بارش پوندي آ ته سڄي رات تڙڦ تي گذرندي آ. ستگر چين ٿا، ڀائي هيما، تون ڪوڙ ڳالهائين ٿو. او تون چئين ٿو جنهن وٽ ڌن آ اهي امير آهن، تون غريب آن؟ ها بادشاهه، مان غريب آن، مان وٽ ڪجهه به ناهي، مان وٽ پئسا ناهن. ستگر چين ٿا، ڀائي هيما، جن ڪي پلي ڌن وسي، تن ڪا نانء فقير. جنهن وٽ صرف دنياوي ڌن آ نه، جنهن کي ماڻ آ، مان پئسي وارو آن، انهن جو نالو فقير آ، اهي پندا ئي رهندا هميشه. انهن جي بک ڪڏهن ختم نه ٿيندي. ٿيندي آ بک ختم. سئو ڪمايو هزار جي ڪڍون، هزار ڪمائي لکن جي ڪڍون، لک ڪمائي ڪروڙن جي ڪڍون، انسان ڪڏهن به ترپت نه ٿو ٿئي، چئي نه ٿو ها منهنجي ضرورت پوري ٿي وئي هاڻي مان خوش آهيان، نه. لالچ اندر ۾ پيل آ. ستگر چيو جن ڪي پلي ڌن وسي، تن ڪا نانء فقير، پر جيڪي تو جهڙي پيارن جي اندر ۾ رب وسندو آ نه، جن ڪي هردي تون وسين، تي نر گڻي گهير، تو جهڙا وڏا بادشاهه ئي ڪوئي ناهن. اتي ستگر چيو، ڀائي هيما، تون چئين ٿو ڪي منهنجي جهوپڙي ٽٽل آ، مان کي گهر وارن ڪڍي ڇڏيو آ، مان کي ڪوئي عزت ناهي ڏيندو، ڪوئي گڏ ناهي ويهائيندو. اتي ستگر فرمان ڪيو، بستان ٽٽي جهوپڙي، چير سڀ ڇنا. تنهنجو گهر ٽٽل آ، تنهنجا ڪپڙن ۾ ڇيد ني، تون غريب آن تون چئين ٿو، تنهنجا ڪپڙا به ڦاٽي پيا ني، بستا ٽٽي جهوپڙي، چير سڀ ڇنا، جات نه پت نه آدرو، اديان ڀر منا، تنهنجي ڪوئي جات ناهي، ڪوئي عزت ناهي ڪندو، ڪوئي توکي آدر ناهي ڏيندو، متر نه اٺ ريٺ هيڻ روپ، سڀ ساک ڪڇ ساک نه سنا، جهڙي مهل چون ٿا ڪوئي تنهنجو سنبنڌي ناهي، اتي ستگرو مٿي تي هٿ ڏئي ڪري چون ٿا ڀائي هيما تون غريب ناهين، راجا سگلي سرشٽ ڪا هر نام من بنا. تنهنجو اندر انهي نام سان ڀڄيل آ، تون سڄي سرشٽي جو راجا آهين، تون غريب ناهين. جهڙي مهل ستگرو وڃڻ لڳا ور ڏئي ڪري ڀائي هيمو چولي کي پڪڙي ڪري چئي ٿو داتا! هڪڙي ٻي ارداس قبول ڪر. جي ارداس ٻڌي امرتسر کان ترن تارن آيو آن، اڄ هڪڙي ٻي آش آ اندر ۾. ستگر چين ٿا، ها حڪم ڪر. هٿ جوڙي چئي ٿو، داتا اڄ منهنجي زندگي جو آخري ڏينهن آ. اڄ منهنجي زندگي پوري آ. صبح جي مان مري ويم نه، سرير مون ساهه نڪري ويو، مان کي پڪ آ منهنجي لاش کي، منهنجي ارٿي کي ڪوئي ڪلهو ڏيڻ وارو به ناهي، ڇو جو منهنجا سڀ مائٽ ڇڏي هليا ويا آهن مان کي. ڇو جو ساڌ سنگ جي سک ۾ بهو سنگي ڀئي، دک ۾ سنگ نه ڪوئي، ڪهو نانڪ هر ڀج منا انت سهائي هوئي. جي پهچان ڪرڻي ٿي نه منهنجو پنهنجو ڪير آ، پوء ڏکي وقت ۾ ڏس ڪيترا ماڻهو گڏ ٿي. سک ۾ آن بهت مل بيٺت رهت چهو دس گهيري. تو وٽ سک هوندا نه، الائي ڪيترا ڄڻا توسان گڏ اچي ڪري ويندا، چارئي پاسا گهيري تنهنجون خوشامتان ڪندا. بپت پري سڀ هي سنگ ڇاڊت. هاڻي رب نه ڪري ڪوئي مشڪل اچي پئي، سڀئي ساٿ ڇڏي هليا ويندئي، ڪوئي ڪوئو نه آوت نيري، ڪوئي اڳو ويهڻ به پسند نه ڪندو آ پوء. جهڙي مهل ڀائي هيمي چيو، داتا منهنجي ارٿي کي ڪلهو به ڪوئي نه ڏيندو، منهنجي من جي آس آ مان مري وڃان، منهنجي چکيا کي لانڀو پاڻ گرو ارجن ديو مهاراج ڏي. اهو ڀائي هيمو جيڪو غريب دنيا گڏ ويهارڻ پسند نه ڪندي، انهي ڀائي هيمي جو آخري سمو گرو ارجن ديو مهاراج جي گود ۾ گذريو آ اور اهڙو ڀاڳن وارو ڀائي هيمو جنهن جي موت ستگر جي گود ۾ جنهن جي چکيا کي لانڀو به گرو ارجن ديو مهاراج پاڻ ڏنو. سات سري اڪال. سات سنگت جي اهڙو ستگر غريب نواز. اڃا ته شروعات ئي نه ٿي گرو ارجن ديو مهاراج جي جيون جي. ٽائيم سمپورڻ ٿي ويو آ، ٽائيم پورو آ، 11:15 ٿيو آ ساڌ سنگت جي. نه ته اڳتي جاٿي ٻين جاين تي پروگرام آهن، شهادت جا ڏهاڙا ويجهو آهن. ستگر جي جيون جي سانجهه، ستگر جي شهادت جي سانجهه، سلهي خان، سلڀي خان، پرٿوي چند، مرتضيٰ خان، جهانگير، چندو ڪيترا ظلم ڍايا، ڪيترو ڪجهه قهر ڪمايو گرو ارجن ديو مهاراج تي، ڪهڙي ڪهڙي پيارن اچي ڪري سيوا ڪمائي، سڄا اتهاس رهندا آهن ساڌ سنگت جي. فيس بڪ تي اڄڪلهه سهولت آ، سڀن وٽ موبائل هٿ ۾ ني، توهان جي هٿ ۾ آ، توهان چڱو يوز ڪيو غلط يوز ڪيو. ڪوشش ڪري جي ڪاٿي لائيو ڪاٿو هلي ٿو ڪيرتن جو ته اتو ئي ڪنٽينيو رهندي ڪٿا اڳتي جاٿي ٻين جاين تي پروگرام هوندا سنگت کي وينتي آ اهي کولي ڪري لائيو ٻڌو سڄو ستگر جو جيون ڇا ڇا سيکائي ٿو ڪٽي سٽي هڪڙي ڳالهه سيکائي ٿو ته حڪم ۾ ڪيئن رهڻو آ. رضا ۾ ڪيئن رهڻو آ. جي ستگر تون سڀ سک ڏنا ني پوء به شڪرانو آ داتا جي تون ڏکيا ڏينهن ڏيکائي ڇڏيا پوء به تنهنجو ئي آن در ڇڏي نه ويندو. حڪم ۾ ڪيئن رهڻو آ جي ستگر تون گرمي ۾ ڪاٿي ٻاهر اس ۾ ويهاري ڇڏيو آ پوء به تنهنجا شڪرانا ني داتا جي تون اي سي واريون ڪوٺيون ڏئي ڇڏيون ني پوء به تنهنجا شڪرانا. حڪم ۾ رهڻ کي چئبو آ، تن من ڪاٽ ڪاٽ سڀ ارپي، وچ اگني آپ جلائي، پکا ڦيري پاڻي ڌووان، جو ديوي سو کائي، داتا جيڪو تون چوندين مان ڪندم، پر نانڪ غريب ڊهي پيا دواري، هر ميل لهو وڍيائي. هاڻي اچي تنهنجي چرنن تي ڪريو آن، بس هاڻي مان کي پنهنجي چرنن سان جوڙي اها وڍيائي بخشي ڇڏ. ساڌ سنگ جي گرو ارجن ديو مهاراج جو جيون. هڪ زبان ڏني آ رب، هتي ڪوئي لکين زبانا ڏئي ڇڏي آ پوء به بيان ڪرڻ جهڙي ناهي. ستگر جي شهادت ايڏي مهان آ. ستگر اها نيو شهيدي جي رکي آ جنهن جي بلندين تي اڄ ويهي ڪري اسان سک ماڻيون ٿا. اها دين گرو ارجن ديو مهاراج جي آ. اچو ساڌ سنگت جي هڪڙو آخري شبد گڏجي پڙهايو ان کان پوء سماپتي آ جي. ڏاڍو من خوش ٿيو آ اڄ توهان جي سنگت کي ڏسي. ڇو جو ساڌ سنگت جي وينتي ڪئي، شروعات آ، گردوارو هاڻي ٺهيو آ، ڪوشش ڪيو پاڻ ۾ ايڪتا رکو، پاڻ ۾ هڪ ٻئي سان هٿ ۾ هٿ ملائي ڪري هلو، جي هڪ ٻئي جي خلاف ٿي ويندا آهن نه اتي ڪڏهن به گرو گهر هلي ناهن سگهندا. هڪ ٻئي سان ايڪو رکو، پيار رکو، پوء ڏسو جهڙي مهل سڀ ملي ڪري اهي پنج آڱريون ملي ڪري جهڙي مهل مٺي بڻجي وينديون آهن نه پوء انهن جي طاقت اڃا وڌي ويندي آهي. ستگر توهان کي آباد رکي. يقين ڪيو اڄ غوثپور ۾ ڪڏهن سوچيو نه هيو ته گردوارو ٺهندو يا ستگر ايڏي ڪرپا ڪندا جاٿي جپجي صاحب جي پهاڙ جي خبر نه هئي اتي پنڊال سجائي ڪيرتن ٿيندا اها توهان اسان سڀن جي جيت ئي آهي ائين سمجهو اسان کٽي ويا آهيون سڀ. ستگر ڪرپا ڪرين توهان جا ويڙها ائين وسندا رهن اهي باغ ائين ئي سجدا رهن ساڌ سنگ جي اچو هڪڙو آخري شبد گڏجي پڙهايو وينتي آ جيئن جڙيا ويٺا.